بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ویورز, آپ دیکھ رہے ہیں بزنس انفو, میں ہوں بلال نذیر. آج ہم سرور آباد میں کنگرا روڈ پر ایک مرتبہ پھر محمد اشرف صاحب کے ڈیرے پر آئے ہیں. اس ڈیرے کی خاص بات خوبی یہ ہے کہ انہوں نے مکس بفلوز رکھی ہوئی ہیں. ان کے پاس 4 نایاب قسم کی بفلوز مل سکتی ہیں. یہ آپ کی نظروں کے سامنے پنج کلیان جسے کہتے ہیں, اس کا ماتھا بھی سفید ہے اور چاروں پاؤں اس کے سفید ہیں, اسے پنج کلیان کہتے ہیں. اس کے ساتھ ہی بلی نسل کی آپ کو بھینس نظر آ رہی ہے, اسی طرح یہ سندھی بھینس بھی آپ کی آنکھوں کے سامنے ہے. یہ ان کا کہنا ہے کہ یہ 18 کلو تک کا دودھ جو ہے وہ دے دیتی ہے ایک دن میں. تو ان کی مفید باتیں, انتہائی اہم باتیں, انتہائی تجربہ کرانا گفتگو سے آپ کو بھی مستفید کرواتے ہیں, اور امید ہے کہ آپ کو ان کی باتوں سے بہت بہت فائدہ ہوگا. یہ فارم انہوں نے بڑا اچھا مینج کیا ہوا ہے. ان کا کہنا ہے کہ کم جانور رکھ لیں مگر اچھی نسل کے, اور زیادہ دودھ دینے والے جانور رکھ لیں تاکہ زیادہ سے زیادہ منافع کمایا جائے. تو آئیے ان سے گفتگو کرتے ہیں. ان سے گفتگو کرنے سے پہلے تمام نئے آنے والے ویورز ہمارے چینل کو سبسکرائب کر دیں, بیل آئیکن کو بھی دبا دیں تاکہ تمام آنے والے ویڈیوز کا نوٹیفکیشن آپ تک پہنچتا رہے. فیس بک پہ ہمارے پیج کو لائک اور فالو بھی کیجیے گا. تو بلا تاخیر آج کا انتہائی اہم انٹرویو شروع کرتے ہیں. وعلیکم السلام جی. سر کی حال ہے؟ اللہ کا دعا. سب تو پہلے اپنا تے اپنے علاقے دا نام دستے ہو. ساڈا علاقہ سیالکوٹ ہے, تحصیل وا ضلع سیالکوٹ ہے, تے پنڈ ساڈا سرور آباد ہے. تے جناب دا کی اسم گرامی ہے؟ میرا نام محمد ارشد ہے. ارشد صاحب, آپ کتنے عرصہ سے جانوروں کا کاروبار کر رہے ہیں؟ اسی تقریباً 15 سال. 15 سال کا آپ کا تجربہ کیسا رہا؟ بہترین. تو کتنے جانور ہیں آپ کے پاس؟ میرے پاس ہے نا کوئی 7-8 جانور نے, 4 مجھاں نے, 2 گائیاں نے, 1 ویڑی ہے. تو 15 سال پہلے بھی تسی انہی جانوروں نے کام شروع کیتا ہے؟ نہیں, اساں دو تین جانور ہیں ساڈے, دوں تینوں تو ہاں شروع کیتا ہے. اس ٹائم ہاں جانور چنگے رکھے نے, دودھ دین والے جانور نے سارے, جن بھی ہے سارے جانور دودھ دیندے نے. ہاں جی. کیڑی کیڑی نسل دے جانور رکھے جی؟ نسل ساڈے کو ایک مونی ہے نسل گائیاں دی, اس تو بعد سندھا نے چوٹی, پانچ کلیان چوٹ مجھ, دوسری بھی بلی ہے ایک متھے تو. اچھا, یعنی مجھاں دیاں دو تین نسلیں ہیں؟ تین چار نے, چار ہی مجھاں, چار ہی لادا لائے نسل. تے سب تو چنگی نسل کیڑی ہے تواڈے فارم تے جڑیاں چار نے؟ سندھا. او دو زیادہ دن دیئے؟ او 18-20 کلو کر دیئے بھی, دو ٹائم. تے سویاں کنی دیر ہوگی انہوں؟ او اس ٹائم تو ہونتے سونا لیئے, تے میرا خیال آندا کو 15-20 تک دینا تک سو پے. تے اون تے کوئی نہیں دودھ ہونا تھلے؟ نہیں ہون کوئی نہیں. ٹھیک ہے, یعنی جدو سرجری سوئی ہوندی ادو 18-20 کلو دودھ کردی؟ ہاں بالکل. سر اچھی مقدار ہے. تے تسی کنے دی مجھ خریدی ہی ہے؟ اے مجھ ہاں 1,60,000 دی لئی سی, تے اس ٹائم اے 2.5 لاکھ مون. ٹھیک ہے. پریشانی تو کوئی نہیں, یعنی دوسرے علاقے دی ایتھے آ کے کوئی مسئلہ تے نہیں بندا نو رکھن چے؟ نہیں کوئی نہیں, کوئی مسئلہ نہیں. تے جدو تسی مجھ خرید دے ہو, مجھ دیاں کیڑیاں چیزاں یا خوبیاں ویکھ کے تسی مجھ لیندے ہو؟ مجھ دیاں خوبیاں ہی ویکھی دیاں نے, تھن مانا ویکھی دا کہ کوئی تھن بند نہ ہوئے, مطلب کہ پچھوں چڈا صحیح ہونا چاہیے, تھن جڑے نے تھوڑی ہری ویتھ تے ہونے چاہیے, پٹھے نہیں ہونے چاہیے جڑے, تے او نسل جڑی ہے دودھ بھی چنگا دیندی ہے, اونج بھی سونا لگدا ہے ڈنگر. تے مجھ منڈی چ چنگی ملدی جے یا پنڈاں چ پھر کے؟ پھر اے چنگی ملدی ہے, منڈی تے دھوکا ہی دھوکا ہے. لوکاں نے جانور زیادہ تعداد وچ رکھے ہوندے نے, ڈیرا تہاڈا ماشاءاللہ سونا ہے, جانور تہاڈے کول گھٹ نے, گھٹ جانور رکھ کے فائدہ حاصل کیتا جا سکدا ہے؟ گھٹ جانور تسی بہتے رکھنے, تھوڑے راہ لو, چنگے رکھو تو دین والے رکھو تو فائدہ ہو سکتا ہے, اگر تو ہاں بھڑے جانور رکھنے تو تھوڑا دین تو انہاں دا فائدہ کوئی نہیں. اچھا, یعنی تہاڈا مقصد ہے جانور بھائیں گھٹ رکھ لو, رکھو چنگے؟ رکھو چنگے, جن بھی تسا رکھنے نے دودھ دین والے ہون, کم سو کم جن بھی جانور تہاڈے کول ہون, 14-16 کلو تھلے جانور نہیں ہونا چاہیے. فی جانور دوواں؟ ہاں جی, 7 کلو ٹائم دا دودھ ہونا چاہیے, 14 کلو دو ٹائم دا ہونا چاہیے, اس تو تاں دا جانور وارے چلتے ہیں. اگر تھلے تسی لو گے جانور تو تہانوں پلیو پہن گے, نہ انہاں دا چارہ پورا ہونا, وہ دا بھی حساب کڈ لیو, ونڈے دا بھی کڈ لیو, اپنا بھی کڈ لیو, وہ تہانوں پلیو پہن گے. تے تہاڈے کام وچ کوئی مسئلے مسائل بھی ہوندے نے؟ نہیں کوئی مسئلہ مسائل کا دا مطلب لیبر کوئی چارے وغیرہ دا نہیں؟ لیبر تے چلو دل کرے رکھے رکھدا, کوئی نہیں دل کردا نہ رکھے, وہ تو دی اپنی مرضی ہے نا. تے زمین اپنی کی ٹھیکے یا مل لیندے ہو بٹھے؟ زمین اسی اپنی وی ہے. اچھا, تسی یہ ایک سندھی نسل دی مجھ رکھی ہے, ایک تسی دسیا پنج کلیان ہے, ایک تسی یہ دسیے کہ اے دیسی ہے ساہیوال دی بلی ہے؟ بلی ہے اپنا. ہاں جی. تسی مختلف نسلاں کیوں رکھیاں نے, ایک نسل کیوں نہیں رکھی؟
ਇੱਕ ਨਸਲ ਇਸ ਵਾਸਤੇ ਰੱਖੀ ਕਿ ਜਿਹੜੀ ਸਾਨੂੰ ਪਸੰਦ ਆਈ ਹੈ ਦੁੱਧ ਦੇਣ ਵਾਲੀ ਹੈ ਉਹ ਆਹ ਲਿਆਂਦੀ ਹੈ। ਅੱਛਾ, ਅਤੇ ਤੁਸੀਂ ਅੱਗੋਂ ਤੁਹਾਡਾ ਕੀ ਆਈਡੀਆ ਹੈ ਕਿ ਇਸ ਉਹ ਨਸਲ ਵਧਾ ਲਾਂਗੇ ਜਿਹੜੀ ਜ਼ਿਆਦਾ ਦੁੱਧ ਦਿੰਦੀ ਹੈ? ਬਿਲਕੁਲ ਇਹੀ ਸਾਡਾ ਆਈਡੀਆ। ਸਹੀ ਹੋ ਗਿਆ, ਤਾਂ ਵਾਸਤੇ ਤੁਸੀਂ ਮੁਖਤਲਿਫ ਨਸਲਾਂ ਰੱਖ ਕੇ ਅਤੇ ਤਜਰਬਾ ਕਰ ਰਹੇ ਹੋ? ਹਾਂਜੀ। ਔਰ ਨਵੇਂ ਬੰਦੇ ਨੂੰ ਵੀ ਇਹੀ ਮਸ਼ਵਰਾ ਦੇਵੋਗੇ? ਨਵੇਂ ਬੰਦੇ ਨੂੰ ਇਹੀ ਮਸ਼ਵਰਾ ਦਾਂਗੇ ਕਿ ਡੰਗਰ ਜਿਹੜਾ ਵੀ ਲੈਣਾ ਉਹਨੂੰ ਵੇਚ ਤੱਕ ਲਵੋ, ਦੁੱਧ ਦੇਣ ਵਾਲਾ ਡੰਗਰ ਹੋਏ, ਭੈੜਾ ਡੰਗਰ ਨਾ ਲਵੋ। ਜਿਹੜਾ ਮਤਲਬ 4 ਕਿਲੋ ਟਾਈਮ ਦਾ ਕਰਦਾ ਉਹਦਾ ਲੈਣ ਦਾ ਫਾਇਦਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹ ਪੱਲਿਓਂ ਤੁਹਾਨੂੰ ਪਏਗਾ। ਤੁਸੀਂ ਕਿਹਾ ਵੇਖ ਤੱਕ ਲਵੋ, ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਪਹਿਚਾਣ ਕੀਤੀ ਜਾਏ? ਪਹਿਚਾਣ ਜੀ, ਧੋਖੇ ਤੋਂ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਬਚਿਆ ਜਾਏ? ਧੋਖੇ ਤੋਂ ਬਚਿਆ ਇਹ ਜਾਏਗਾ ਕਿ ਮੰਡੀ ਤੋਂ ਡੰਗਰ ਨਾ ਲਵੋ, ਫਿਰ ਟੁਰ ਕੇ ਡੰਗਰ ਲਵੋ, ਚੋ ਕੇ 2 ਟਾਈਮ ਡੰਗਰ ਲਵੋ, ਚੈੱਕ ਕਰਕੇ ਲਵੋ ਤੁਸੀਂ, ਫਿਰ ਧੋਖਾ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। ਸਹੀ ਹੋ ਗਿਆ, ਜੇ ਤੁਸੀਂ 2 ਟਾਈਮ ਚੋ ਲੈਣਾ ਮਗਰ ਧੋਖਾ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ। ਸਹੀ ਹੈ, ਤੁਸੀਂ ਨਾਲ ਗਾਵਾਂ ਵੀ ਰੱਖੀਆਂ ਨੇ, ਮੱਝਾਂ ਵੀ ਰੱਖੀਆਂ ਨੇ ਜੀ, ਦੋਵਾਂ 'ਚੋਂ ਤੁਸੀਂ 100 'ਚੋਂ ਕਿੰਨੇ ਨੰਬਰ ਦੇਵੋਗੇ ਮੱਝਾਂ ਨੂੰ ਔਰ ਗਾਵਾਂ ਨੂੰ? ਜਿਹੜੀਆਂ ਸਾਡੀਆਂ ਗਾਵਾਂ ਨੇ ਨਾ, ਗਾਂ ਸਾਡੀ 25 ਤੋਂ 30 ਕਿਲੋ ਦੁੱਧ ਕਰਦੀ 2 ਟਾਈਮਾਂ ਦਾ, ਸਮਝਦੇ ਹੋ? ਉਹ ਇਨਸ਼ਾਲਾ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਨੰਬਰ ਦਾਂਗੇ ਕਿ 100/100 ਹੀ ਅੱਛੀਆਂ ਨੇ ਉਹ, ਜ਼ਿੰਦਾਬਾਦ। ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਹੜੀਆਂ ਮੱਝਾਂ ਨੇ ਉਹ ਵੀ ਅਸੀਂ ਨੰਬਰ 'ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਘੱਟ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦੇ, ਕਿਉਂਕਿ ਅਸੀਂ ਜਾਨਵਰ ਚੰਗੇ ਰੱਖੇ। ਸਹੀ ਹੋ ਗਿਆ। ਹਾਂਜੀ, ਖਰਚ ਵੀ ਇਹਨਾਂ ਦਾ ਦੱਸਿਓ ਸਾਰੀਆਂ ਜਾਨਵਰਾਂ ਦਾ, ਡੇਲੀ ਦਾ ਖਰਚ ਇਹਨਾਂ ਦਾ ਵੰਡਾ ਜਿਹੜਾ, ਜੇ ਵੰਡਾ ਚੰਗਾ ਪਾਈਦਾ, ਮੈਂ ਕਮ ਸੋ ਕਮ ਸਾਡੇ ਕੋਲ ਅਗਰ 4 ਡੰਗਰ ਸੂਏ ਇੰਨਾ ਤਾਂ ਸਾਨੂੰ ਕੋਈ 1000-1200 ਦਾ ਵੰਡਾ ਹੀ ਪਾਉਂਦੇ ਹਾਂ। ਵੰਡਾ ਸਰ ਕਿਹੜਾ ਪਾਉਂਦੇ ਹੋ, ਆਪ ਹੀ ਤਿਆਰ ਕੀਤਾ ਜਾਂ ਕਿਸੇ ਕੰਪਨੀ ਦਾ? ਅਸੀਂ ਕੰਪਨੀ KP ਕੰਪਨੀ ਦਾ ਵੰਡਾ ਪਾਉਂਦੇ ਹਾਂ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਆਪ ਹੀ ਵੀ ਦਲਾਈਦਾ, ਉਹ ਵੀ ਪਾਈਦਾ। ਨਹੀਂ, ਯਾਨੀ ਤੁਸੀਂ ਕੰਪਨੀ ਦਾ ਵੀ ਇਸਤੇਮਾਲ ਕਰਦੇ ਹੋ ਤੇ ਆਪ ਹੀ ਜਿਹੜਾ ਤਿਆਰ ਕੀਤਾ ਉਹ ਵੀ? ਹਾਂ। ਇਹਦਾ ਕੀ ਫਾਇਦਾ? ਇਹਦਾ ਫਾਇਦਾ ਕਣਕ ਨੂੰ ਦਲਾ ਲਓ ਤੁਸੀਂ, ਮਕਈ ਦਲਾ। ਨਹੀਂ, ਤੁਸੀਂ ਅਗਰ ਜੇ ਖੁਦ ਤਿਆਰ ਕੀਤਾ ਤੁਸੀਂ ਇਕੱਲਾ ਉਹਨੂੰ ਜਾਂ ਇਸਤੇਮਾਲ ਕਰੋ ਉਹ ਬਿਹਤਰ ਹੈ ਜਾਂ ਕੰਪਨੀ ਦਾ, ਕਿ ਦੋਨੋਂ ਨੂੰ ਇਸਤੇਮਾਲ ਕਰਨਾ ਬਿਹਤਰ ਹੈ? ਦੋਵਾਂ ਨੂੰ ਇਸਤੇਮਾਲ ਕਰਨਾ ਬਿਹਤਰ, ਮਕਈ ਬਾਦੀ ਹੁੰਦੀ ਉਹ KP ਵਾਲਾ ਜਿਹੜਾ ਵੰਡਾ ਨਾ। ਅੱਛਾ, ਉਹ ਬਾਈ ਬਾਦੀ ਨੂੰ ਵੀ ਖਤਮ ਕਰ ਦਿੰਦਾ ਨਾਲ ਨਾਲ ਦੁੱਧ ਵੀ ਵਧਾਉਂਦਾ। ਅਤੇ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਖੁਦ ਤਿਆਰ ਕੀਤਾ ਉਹਦਾ ਕੀ ਫਾਇਦਾ ਹੋ ਜਾਂਦਾ? ਉਹਦਾ ਫਾਇਦਾ ਕਿ ਤੁਹਾਡੇ ਡੰਗਰ ਦੁੱਧ ਵੱਧਦੇ, ਕਣਕ ਮਕਈ ਹੈ ਉਹ ਤੁਸੀਂ ਪਾਓ ਦਲਾ ਕੇ ਡੰਗਰ ਵਧਣ। ਇੱਕ ਜਾਨਵਰ ਨੂੰ ਰੋਜ਼ਾਨਾ ਦਾ ਕਿੰਨਾ ਵੰਡਾ ਖਿਲਾਉਂਦੇ ਹੋਵੇ? ਅਸੀਂ ਤਕਰੀਬਨ 4 ਤੋਂ 5 ਕਿਲੋ ਵੰਡਾ ਪਾਈਦਾ, 5 ਕਿਲੋ ਇੱਕ ਜਾਨਵਰ ਨੂੰ। ਇਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਜਿਹੜਾ ਸਬਜ਼ ਚਾਰਾ ਤੂੜੀ ਵਗੈਰਾ ਉਹਦੀ ਕੀ ਰੂਟੀਨ ਰੱਖੀ ਜੇ? ਜਿਹੜਾ ਚਾਰਾ ਸਾਡੇ ਕੋਲ ਇਸ ਟਾਈਮ ਤੂੜੀ ਜਿਹੜੀ ਹੈ ਤਕਰੀਬਨ 1 ਡੰਗਰ ਵਾਸਤੇ ਨਾ, ਦੋਵਾਂ ਟਾਈਮਾਂ ਦੀ ਤਕਰੀਬਨ ਕੋ 20-25 ਕਿਲੋ ਜਿਹੜੀ ਤੂੜੀ ਉਹ ਲੱਗਦੀ ਹੈ। ਅਤੇ ਸਬਜ਼ ਚਾਰਾ ਨਹੀਂ ਪਾਉਂਦੇ? ਸਬਜ਼ ਵੀ ਪਾਉਂਦੇ ਹਾਂ, ਉਹ ਵੀ ਹੈ ਸਾਡੇ ਕੋਲ। ਉਹ ਕਿੰਨਾ ਖਾਈ ਜਾਂਦੇ ਨੇ? ਉਹ ਤਕਰੀਬਨ ਕੋਈ 2 ਕੁ ਮਣ ਡੰਗਰ ਜਿਹੜਾ ਨਾ ਖਾਈ ਜਾਂਦਾ ਸਬਜ਼, ਜਿਹੜਾ ਚਰੀ ਦਾ ਪੱਠਾ ਜਿਹੜਾ ਨਾ ਥੋੜ੍ਹਾ ਸਖਤ ਹੁੰਦਾ ਅਤੇ ਅੱਛਾ ਹੁੰਦਾ, ਉਹ ਵੀ ਖਾਈ ਜਾਂਦਾ। ਅਤੇ ਜ਼ਮੀਨ ਆਪਣੀ ਜੇ ਕਿ ਠੇਕੇ 'ਤੇ ਜੇ? ਜ਼ਮੀਨ ਕੋਈ ਠੇਕੇ 'ਤੇ, ਕੋਈ ਥੋੜ੍ਹੀ ਹਰੀ ਆਪਣੀ ਵੀ ਆ। ਠੇਕੇ 'ਤੇ ਲੈ ਕੇ ਆ, ਕੰਮ ਚਲਾਉਣਾ ਆਸਾਨ ਹੈ ਕਿ ਮੁਸ਼ਕਿਲ ਹੈ? ਨਹੀਂ, ਕੰਮ ਤਾਂ ਆਸਾਨ ਹੀ ਜੇ ਕੋਈ ਕਰੇ, ਤਾਂ ਜੇ ਨਾ ਕੋਈ ਕਰੇ ਤਾਂ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਆਪਣੀ ਵੀ ਜ਼ਮੀਨ ਹੋਏ ਤਾਂ ਵੀ ਮੁਸ਼ਕਿਲ ਹੈ। ਠੀਕ ਹੈ। ਅਤੇ ਰੋਜ਼ਾਨਾ ਦਾ ਇੱਕ ਜਾਨਵਰ 'ਤੇ ਕਿੰਨਾ ਖਰਚਾ ਆ ਜਾਂਦਾ? ਇੱਕ ਜਾਨਵਰ ਜਿਹੜਾ ਜਿਹਦੇ 'ਤੇ ਕਮ ਸੋ ਕਮ 700-800 ਰੁਪਈਆ ਖਰਚਾ ਹੁੰਦਾ, ਅਤੇ ਅਗਰ 700-800 ਤੁਸੀਂ ਲਾ ਕੇ ਅਤੇ ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ 1000 ਵਿੱਚੋਂ ਬਚਾ ਜਾਏ ਡੰਗਰ ਤਾਂ ਫਿਰ ਠੀਕ ਹੈ। ਇਹ ਸਰ ਤੁਸੀਂ ਜਿਹੜਾ ਦੱਸਿਆ ਕਿ 700-800 ਖਰਚਾ ਆ ਜਾਂਦਾ, ਇਹਦੇ ਵਿੱਚ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਅਖਰਾਜਾਤ ਤੁਸੀਂ ਸ਼ਾਮਿਲ ਕੀਤੇ ਨੇ, ਕਿੰਝ 700-800 ਬਣਦਾ? ਇਹਦੇ ਵਿੱਚ ਵੰਡਾ ਵੀ ਹੈ, ਪੱਠੇ ਵੀ ਨੇ, ਆਪਣੀ ਮਿਹਨਤ ਵੀ ਹੈ। ਅੱਛਾ, ਯਾਨੀ ਆਪਣੀ ਮਜ਼ਦੂਰੀ ਵਿੱਚ ਸ਼ਾਮਿਲ ਕੀਤੀ? ਹਾਂ। ਜਿਹੜਾ ਜਾਨਵਰ 700-800 ਖਰਚਾ ਕਰਾਉਂਦਾ ਤੁਹਾਨੂੰ ਕੀ ਦੇਈ ਜਾਂਦਾ? ਸਾਨੂੰ ਉਹ ਫਾਇਦਾ ਹੁੰਦਾ ਤਾਂ ਅਸੀਂ ਪਾਉਂਦੇ, ਨਾ ਫਾਇਦਾ ਹੋਏਗਾ ਤਾਂ ਅਸੀਂ ਨਹੀਂ ਪਾਵਾਂਗੇ। ਤਕਰੀਬਨ ਉਹ ਕਿੰਨਾ ਕੁ ਤੁਹਾਨੂੰ ਬਚਾਈ ਜਾਂਦਾ? ਸਾਨੂੰ ਵੀ ਇੰਨਾ ਕੁ ਬਚ ਜਾਂਦਾ ਜਿੰਨਾ ਕੁ ਉਹਨੂੰ ਪਾਈਦਾ, ਇੰਨਾ ਕੁ ਬਚ ਜਾਂਦਾ। ਅੱਛਾ, ਯਾਨੀ ਜਿੰਨਾ ਖਰਚਾ ਉਨੀ ਕੁ ਬੱਚਿਆਂ 'ਤੇ? ਹਾਂਜੀ, 700 ਰੁਪਈਆ ਬਚ ਜਾਂਦਾ। ਇਹ ਦੱਸੋ ਕਿ ਜਾਨਵਰਾਂ ਨੂੰ ਬਿਮਾਰੀ ਵਗੈਰਾ ਵੀ ਕੋਈ ਆਉਂਦੀ ਜੇ? ਬਿਮਾਰੀ ਆਉਂਦੀ ਹੈ, ਠੋਰ ਵੀ ਲਾ ਆਉਂਦੀ ਹੈ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਡੰਗਰ ਉਂਝ ਵੀ ਬਿਮਾਰ ਹੋ ਜਾਂਦਾ, ਬੁਖਾਰ ਵੀ ਹੋ ਜਾਂਦਾ ਸਾਰਾ ਕੁਝ। ਅਤੇ ਇਹ ਜਿਹੜੀਆਂ ਬਿਮਾਰੀਆਂ ਇਹਨਾਂ ਦਾ ਦੇਸੀ ਇਲਾਜ ਕਰਦੇ ਹੋ ਜਾਂ ਡਾਕਟਰ ਨੂੰ ਬੁਲਾਉਂਦੇ ਹੋ? ਅਸੀਂ ਡਾਕਟਰ ਨੂੰ ਬੁਲਾਉਂਦੇ ਹਾਂ। ਖੁਦ ਕੋਈ ਦੇਸੀ ਇਲਾਜ ਨਹੀਂ ਕਰਦੇ? ਇਲਾਜ ਦੇਸੀ ਵੀ ਕਰੀਦਾ, ਲੇਕਿਨ ਡਾਕਟਰ ਵੀ ਬੁਲਾਈਦਾ, ਅਗਰ ਦੇਸੀ ਨਾਲ ਨਾ ਆਰਾਮ ਆਏ ਡਾਕਟਰ ਬੁਲਾ। ਪਹਿਲੇ ਦੇਸੀ ਕਰਦੇ ਹੋ? ਹਾਂਜੀ। ਇਹ ਤੁਸੀਂ ਦੱਸਿਆ ਠੋਰ ਦੱਸਿਆ, ਇਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਹੋਰ ਵੀ ਦੱਸਿਆ, ਠੋਰ ਦਾ ਕੋਈ ਦੇਸੀ ਇਲਾਜ ਕਰਦੇ ਹੋ? ਨਹੀਂ, ਇਹਦਾ ਦੇਸੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਹਦਾ ਟੀਕਾ ਹੀ ਹੁੰਦਾ, ਟੀਕਾ ਹੀ ਕੱਲ੍ਹ ਹੋਏਗਾ। ਠੀਕ। ਅੱਛਾ, ਇਹ ਦੱਸੋ ਤੁਹਾਡੇ ਕੰਮ ਵਿੱਚ ਕੋਈ ਮਸਲੇ ਮਸਾਇਲ ਵੀ ਨੇ? ਨਹੀਂ, ਕੋਈ ਨਹੀਂ ਮਸਲੇ ਮਸਾਇਲ ਕੋਈ ਨਹੀਂ। ਇਹ ਜਿਹੜਾ ਸ਼ੈੱਡ ਹੈ ਤੁਹਾਡਾ, ਦੀ ਕਿੰਨੀ ਲੰਬਾਈ ਅਤੇ ਕਿੰਨੀ ਚੌੜਾਈ ਹੈ? ਇਹ ਤਕਰੀਬਨ 40 ਕੁ ਫੁੱਟ ਐਦਾ ਦਾ ਹੋਏਗਾ, 50 ਫੁੱਟ ਐਦਾ ਦਾ ਹੋਏਗਾ। ਇਹਦੇ 'ਚ ਧਾਰਾ ਕਿੰਨੀ ਜਗ੍ਹਾ 'ਚ, ਤੂੜੀ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ ਕਿੰਨੀ ਜਗ੍ਹਾ 'ਚ, ਪੱਠਿਆਂ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ ਕਿੰਨੀ ਜਗ੍ਹਾ 'ਚ, ਔਰ ਇੱਥੇ ਕਿੰਨੇ ਜਾਨਵਰ ਸਮਾ ਸਕਦੇ ਨੇ ਟੋਟਲ? ਇਹਦੇ ਵਿੱਚ ਆਹ ਜਿੰਨੇ ਕੁ ਰੱਖੇ ਨੇ ਨਹੀਂ ਆ ਸਕਦੇ ਨੇ, ਇਸ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਤਾਂ ਫਿਰ ਜਗ੍ਹਾ ਜ਼ਿਆਦਾ ਰੱਖਣੀ ਪੈਂਦੀ ਹੈ। ਠੀਕ ਹੈ। ਅਤੇ ਧਾਰਾ ਕਿੰਨੀ ਜਗ੍ਹਾ 'ਚ ਤੁਹਾਡਾ, ਜਿਹੜਾ ਡੰਗਰਾਂ ਦਾ ਬਰਾਂਡਾ? ਹਾਂ,
یہ ہونا کوئی میرا خیال آتا 30 فوٹو ہے گا 30-32 فوٹو ہی پٹھیاں والی جگہ کنی جگہ بنا جی پٹھیاں والی جگہ جڑی وہ بھی تقریباً کوئی ہے گی 10-12 فوٹو ہے گی اپنا وہی چڑھائی توڑی والا کتنا وہ بھی اسی طرح ہی برابر ہی تقریباً وہ بھی 12 فٹ چڑھائی ہے تو 20 فٹ لمبائی ہے اینا جانور واسطے سال بھر دے چارے دن انسان کس طرح کر دیو کتنی توڑی سٹور کر دیو کتنا ہرا تو ہی بیچ دیو یا مول لین دیو پورے سال واسطے جڑی ہے نا توڑی یہ تقریباً کوئی 150 من جڑی ہے نا توڑی یہ ہونی چاہیے این ڈنگر ٹھیک ہے یہ ہرا چارا ہرا چارا جڑا وہ تو پھر نہیں نا تول کے تو نہیں کھیت کنال یا ایکڑ وہ تقریباً انہیں ڈنگر واسطے ہرا جڑا نا وہ سانوں 1.5 کلو شتالہ بیجنا پہنتا ٹھیک ہے تو اس بعد جی چری بیجی ہے تو تقریباً 2-2.5 کلو ہونی چاہیے ٹھیک ہے اچھا ایک اچھا تسی پکا بنایا ایک کچا بنایا ہے کیوں فرق پایا جی یہ جڑا پکا بنایا ہے یہ اساں پہلا بنایا سی تو اس تو بعد برانڈا ڈنگرا دا بنایا ساڈے کول ٹی آر سی گارڈن سی اساں یہ پا لیا سی لینٹر نہیں سی پایا بہتر ویسے کی رہندا بہتر تے یہ بھی بہتر ہے وہ بھی بہتر ہے یہ بھی پکا چھت ہے یہ کیڑا گسٹ ہے بہت ساری اہم گلاں تسی سانو دسیاں نے کوئی ایسی گل دسو جڑی گور دی گل ہوئے اور مشورہ تن تسی انہاں لوکاں نوں دسنا چاہو جڑے اے کاروبار کرنا چاہندے نے کوئی اہم مشورہ مشورہ تو اِسی یہی دیں گے اگر کسی نے ڈنگر رکھنے نے اصل پہلے بھی یہی گل کی ہے کہ ڈنگر جی رکھنے نے جہے بھی پہلے انہوں سے جگہ چنگی بننی چاہیے انہوں دیا سہولت پوریاں ڈنگر دیا ہونی چاہیے پانی والی ہفتی ہونی چاہیے کھرلیاں صحیح سارا کچھ انتظام جہاں ٹھیک ہونا چاہیے تو اس تو بعد ڈنگر بھی جڑے نے وہ بھی صاف ستھرے ہونے چاہیے مطلب کہ چنگے ڈنگر ہونے چاہیے جن بھی تصا رکھنے نے 5 رکھنے نے 4 رکھنے نے 6 رکھنے 20 رکھنے نے صاف ستھرے ڈنگر رکھو دودھ والے رکھو اچھا آخری سوال دسو کہ گل میں گل نکلتی ہے تھی یہ جی جانور رکھے ہیں ڈنگر رکھے ہیں انہوں نے مزید ودھان کا بھی تھوڑا آئیڈیا ہے کہ تھوڑے تو بہتے کرنا چاہتے ہو تھی وہ تو تقریباً جی بندے نے ودھانے چاہے تو ودھا بھی سکتا ہے اگر نہ مرضی ہوئے تو نہیں میں تھوڑا تجربہ پوچھنا چاہ رہا کہ تھی تھوڑا ذہن ہے کہ اِسی انہیں ڈنگر تو نسل اپنی کار رکھ کے مزید کام کو بدایا جائے اِسی تقریباً گائیاں اپنی جہاں نہ انہوں کی نسل ودھانے صحیح ہے ہاں جی ٹھیک ہے بہت شکریہ جی تھی بڑی اہم معلومات دیتی ہے جزاک اللہ جی السلام علیکم وعلیکم السلام